Of. Of. ابو استاد سلام عليڪم استاد. سائين وعليڪم سلام. ها استاد خير آ طبيعت ٺيڪ آ؟ الله جا احسان آهن بابا توهان جي دعائون توهان ٻڌايو خير لڳو پيو آ خوش لڳا پيا آهيو. استاد هي گاڏي آهي ته ڏس پنچر ٿي پئي آ. گاڏي پنچر ٿي پئي آ؟ ها. ڪاٿي پنچر ٿي پئي؟ يار هي اچان پيو هتون سامهون ٽول پلازا وٽ مان سمجهان ٿو جيڪو هوا نڪري وئي ته پنڌ ڪري ڪري بيخ نڪري وئي آ. ائين آواز ڪڍيائين يا ائين ٺش ڪيائين؟ بس ائين اچان. پنهنجي ليکي ويهي رهي. نه ڪير ويهي رهي؟ گاڏي. نه بابا ائين اچان پيو بس ائين ايندي ايندي جيڪو آ سو معنيٰ جيڪو آ ڊڊ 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 ائين ڪرڻ لڳي مان جو ائين ڏسان همراهه به چيو استاد پنچر ٿي وئي ٿي. مان چيم ته ڪنهن کان پڇا ڪيان ڪاٿي آهي پنچر وارو؟ چيائين اهو ته سامهون اٿي آيو آهيان. پوء لهي ڪري چيڪ ڪيس ڪوڪو لڳل اٿس يا پٿر لڳل اٿس. مان چيڪ ڪيان ته ڪوڪو لڳل آهي يا پٿر لڳل آهي. ظاهر آهي ماڻهو پنچر ٿيندو آهي ته چيڪ ڪبو آهي نه ته بابا ڪا شيء لڳي ته ناهي ڪو ڪوڪو يا ڪو پٿر. استاد هاڻي مان کي ڪهڙي خبر ته ڪوڪو لڳو يا پٿر لڳو بس پنچر ٿي وئي آهي مان آيم بس ٺاهي ڏي. اڇا معنيٰ چڙهي آيو گاڏيء تي؟ نه ڀاء پنڌ ڪاهي آيو آهيان چڙهي ڪيئن ايندم ته ٽيوب ئي ختم ٿي وڃي. چئو ته اوڏي ٻاهر باء پاس تي ٿي پئي پنچر اتون يڪو پنڌ ڪاهي آيو آهيان. پنڌ ڪاهي آيو آهيان ڏس نٿو آلو ٿي ويو آهيان هي ته ڏس رجهي ويو آهيان صفا. پگهر ته نه ٿي ظاهر. استاد هاڻي ٺاهي ڏي ڇڏ اجايو مٿو ڇو ٿو کائين. اهو اڳيون ٽائر پنچر اٿس پويون. الله اڪبر ڪبيرا ڇو پادر پادر ٿو ڪرين. پويون ٽائر پنچر اٿس پويون منهنجا ابا پويون ٽائر. اڇا ٽائر نئون اٿس. نئون هجي ها ته پنچر ٿئي ها. ضرور پراڻو آ تڏهن پنچر ٿيو آ ني. ڇهه پلائي اٿس چار پلائي. ٺيڪ ٿي. ڇو؟ بيستا ڇهه پلاء اٿس چار پلاء اٿس مان کي ڪهڙي خبر ته ڇهه پلاء آ چار پلاء آ بس ٽائر آ اهو ٺاهي توکي ٺاهڻو آ ته. اتي ڪو پنچر وارو نه هجي ويجهو. ڇو ٿو تنگ ڪرين ڇو ٿو تنگ ڪرين اتي هجي ها ته هيڏي ڇو اچان ها. چئين ٿو ني باء پاس تي ٿي هجي پري. اڙي ابا ته اتي نه هيو ني ابا سدورا اتي نه هيو ني پنچرن وارو اتي پنچرن وارو هجي ها ته مان توڏي 36 لکڻ ڏي هيڏي مان کي جيڪو آ تنهنجي سڪ لڳي نه مان تنهنجو هي دون ڏسڻ اچان ها. يار ابا هاڻي توهان پنهنجو وزن ڏسو توهان ڪار تي گهمو ني هاڻي موٽر سائيڪل توهان جو شان آ توهان موٽر سائيڪل تي ٿا گهمو هي ٻارن ٻچڙن جي لاء آ توهان ٻارن ٻچن واري شيء تان توهان ايڏا هاٿيء جيڏا مڙس ٿي ڪري ۽ توهان ٻلونگڙي تي ٿا گهمو. اڙي بابا ته هاڻي ظاهر اها شهر جي سواري آ شهر ۾ ته جيڪو آ اسڪوٽر تي گهمبو آ نه ماشاء الله خير سان گاڏي به آهي وري ٻاهر نڪرندا آهيون ته گاڏيء تي ويندا آهيون هي وري شهر جي لاء اها صحيح آ نه. اڇا مان سکر پيو وڃين. ڌوڙ پيو پائڻ وڃان. تنهنجو ڪهڙو ڪم ڪاڏي به وڃان بس مون کي ٽائر ڳنڍي ڏي ني پنچر ڳنڍي ڏي ني. يار حقيقت پڇين ني. يار هي چريو آ ڇا؟ هي چريو آ هي گونگو ۽ ٻوڙو آ مان کي لڳي ٿو. مار ڀيڻا انڌن ٻوڙن گونگن ۾ ڦاسي ويم. حقيقت پڇا ڪري مان پاڻ پنچر ڪڍائڻ آيو آهيان استاد ماني کائڻ ويو آ. آ سائين ڏي مون پوء باقي ايڏي دير بڇڙا ڇو مون کي بيزار ڪئي هان. اڙي بابا تون پڇا ته ڪر نه تون اچڻ سان سلام ورايو ڄڻ مان تنهنجو مائٽ هوم سوٽ هوم چاچي جو پٽ هوم ڪير ڀاء هوم اچڻ سان جي سلام السلام عليڪم وعليڪم السلام بابا. خدا جو قسم آ اهڙي مار ڏيندو مانء. عجيب ماڻهو آهيو خدا جو قسم آ ائين اچي ويهي ٿا رهو ڄڻ پنهنجي وڏن جو دڪان اٿو. وڏن جو دڪان اٿو خشڪ ڀيڻا خشڪ. ڀاء جو دڪان ٿي. چپ ڪري ويهه هاڻي چپ ڪري ويهه هڪ مان هن کان وٺي سهڪندو آيو آهيان ڪتي وانگر وري هتي اچ ته جيڪو آهي سو ويٺو جيڪو آهي سوال جواب ٿو ڪرين ڄڻ مان هتي انٽر جو امتحان ڏيڻ آيو آهيان هي وري گونگو ٻوڙو لڳي آهي هن کان پڇان ٿو کلي ڇو ٿو ڀيڻا انسان ئي نه آهيو پري ٿي. خير آ ڏي پيسا بوتل وٺي ڏي. هل ڙي هل بوتل جا سڪا. سائين بوتل جا پيسا جو بوتل پيئون ها مڙئي. ناهي ٺاراهڻو مان کي هتون. سائين پاڻي ته پيئو ها. آهي ڪو ٻيو هتي آهي نڀاڳا ڪو آهي هتي. ڪائي خبر ناهي مان پاڻ ويٺو آهيان الائي ڪاڏي هليو ويو آ مان کي هتي اڇليون مان هي ويٺو آهيان رڻ ۾. مار خدا جي پيندو ڪاڏي وڃان هاڻي بس باهه لڳيس پنڌ ئي ڪاهي ٿو وڃان ٻيو ڇا ڪيان. هل هيڏو جوس جو ڊٻو وتيون اچجانء موٽر تي.